خبرم نیست که شده. ای کلر ازی بلدی موشه یا نه می‌دونم. نه، یک رنگه، اینی دیگر رنگه، این چهار دست دیگر رنگه. از اینا راه مره دیگه. راه مره. آره، او از بعد پیچ مونی چیزای شه. آره، او تنی سکیچ مون نزدین. یه نوش کم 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 کم، کار ندارم. ها. نه، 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 نه. خب استا، ای بله کدام نرم افزار شما کار مونید؟ ای بله آلتیوم دیزاینر. دیزاینر، خب. آلتیوم دیزاینر خود ازی مری PCB را، PCB ساده بده مردم توضیح میدیم. بگیم که PCB ساده شی همی چیزی که د بله کیت مادربورد کامپیوتر، مادربورد TV یا تلویزیون، همی دیگه تایپ مای بقید می که بوده میایه. باز امی مو قد ازی دیزاین کردیم. منه امزی سافتویر هی دیزاین میشه؟ آره، منه امزی دیزاین میشه. باز مو دیزاین کردیم، پرینت گرفتیم، باز را چاپ کردیم. آلتیوم دیزاینر یعنی فعلا یک دانه دو دور می‌بره. آلتیوم دیزاینر خود اینا خود از یک دانه LED که هر از یک دانه LED که ایرا امی رقم دیزاین کنیم. باز اینجا باز PCB های نقشه شی هستیم، به وجه زی دیگه نقشه های دیگه چیز هم هستن. هر چیزی که ما بخوایم خود دیزاین کنیم. د اصطلاح کامپیوتر کسی مگه شما درو مادربورد زیر جور مونید. مادربورد زیر درو جور مونیم جی. خب، دیزاین چیز اینجی جور نی، باز زیر پرینت برنین. آره، پرینت برنیم، یعنی یک دانه چیز دیزاین کنیم، یعنی هم که به اصطلاح مو خط کشای آینی میز بلی PCB کسته. یعنی خط کشای شه. باز اینجی کسته او شکل از یه هنوز خط کشیش انجام نشده. خب. از اینجا از اینجا مثلا دیگه مثلا کمانتر رو مثل کمانتر باشه. ای استاد امو کیت آوه. آره، امی آو را که مردم قدر گیلنه که مگه امی را شما از چاینا خودون چه آوردین. چاینا آورده، فلان بوده. خو ایر خودون شما هم کیت زیر هم امی دیزاین مونین باقاعده. از صفر، از زیرو. از زیرو. 100 فیصد تا در در خانه مردم مورا فیت میشه موجود. تمام شی. هیچ کس نیه که بس باید بگه که مو خلاصه ای میڈ ان چاینا نیه که بگه. میڈ ان مری‌آباد، میڈ ان پاکستان. های خیر که میڈ ان پاکستان، میڈ ان مری‌آباد. مری‌آباد. ساخته میشه. یعنی PCB میشه، اول دفعه این مورد دیزاین میشه، این حساب کتاب میشه، خلاصه حساب کتاب از یک ریاضی والا حساب کتاب داره، حساب کتاب میشه. باز ما یه دیزاین مون ساده از رگی میگیم بده. این ما دیزاین نی، باز مری بله PCB می‌زنی که اینی هم PCB ایشه. باز این ده این شکله. این سولاخ سولاخ میشه، خدی سولاخ نینی هم که همی اینال اینمی معلوم میشه. اینال دری کامپیوتر ما این چیه؟ دری کامپیوتر هم اینه. یعنی که توخ کنی، یعنی ما دیزاین کردیم. ای چیه؟ ای البته تنها در بین ازی دکان این یک لباتری دیگه، یک دانه کمپنی دیگه، این مو تازه شروع کردیم بخیر. باز ای کس هر چی که امکان داشته باشه بلده ما جور نی. باز بلده راحتی مردم. باز اینی کس امی لایت ها که مورا استاد، روز که روشن میشه، اینی خاموش مونه، اینی که اینی. خب. لایت ها رو خاموش مونه، مثلا برای کمبای بجلی پیش خانه مردم بین اولیا بسیار ضروریه. این دیگه بٹن مٹن نمی‌خواد. این که وقتی که فیت کردی، باز این لایت ها رو روز که شد بند مونه. خود چی اتوماتیک؟ اتوماتیک. روز که شد بند مونه، تاریک که شد شاو روشن میشه. خو تقریبا بله امزی کیت که شما ال درو جور مونه، یعنی چند خرچ مایه که بله هر کمبا اگر ده ازی که خود ازو بدون بٹن، بدون بٹن، بدون نفر که باشه خود شی روشن شونه، خود شی بند شونه. بازی یک خوبی داره که امزو نگاه مونه، او را خوب صحیح د طریقش نگاه مونه، مثلا نسیزه. اگر گروه با او مرشی، اگر 2 سال کار کنه خط دیست، آره. خیلی روزا سر 24 ساعت روشن مونده، نه؟ خیلی تیما روشن مونده. بازی دیگه اجازه نمیده روشن شده. بازی لایت ها اگه خراب بایه، بازی بند مونه تا حد را، مثلا تا یک اندازه که بجلی که خراب بایه، زیاد بایه یا کم بایه، بازی بند مونه. خوب میشه. بسیار خوب. بازی بسیار. باز ایش کسته چیه؟ همی دا آدم که د بین یک تویلای موری فیت نی، د بین واشروم موری فیت نی، د واش بیسن موری فیت نی، مثل شیر یا کسی که دوست داشته، هیچ چیز کار نداره، کسی که موره اونجی، بازی لایت ها روشن میشه. مثلا بله واش بیسن خیلی خوبه، بله. اتوماتیک خودش روشن میشه. روشن میشه، تایمی که کسی که از اونجی معنی از چیز رقم شما اگو سنسر می‌زنین، چی حساب؟ سنسر می‌زنین، خب. سنسر. د حساب سنسر که د حساب سنسر باز او خبر میشه که آدم مایه. باز روشن میشه، باز خود به خود روشن میشه، حاجت بٹن نداره. حاجت بٹن نداره. مثلا در خانه خود ما واسطه که بٹن نیه دیگه. یعنی راحت موری اونجی، نه بجلی مثل بی رقم مصرف میشه، خرج میشه، نه دیگه. من مورم روشن میشه، تایم که آمدم خاموش میشه. از یه. باز اینجی که یک چند دانه استاد، ای ازی، باز اینی یک چند دانه دیل بوده، دیگه اداری بود، بلده عروسی بود، هر فنکشنی که بود، دیگه مو سفارش می‌کردیم، باز جور می‌کردیم. باز از همه مهمتر که اینالی باید کیت آو، یعنی یه دیزاین شی بدل دیرم، اول دیگه رقم بود. آره، اول دیگه رقم بود. باز همی، باز یک از مردم مو تشکری نی. پیشنه دفعه مو بلده یک امتحان کدیم، تجربه کدیم، بردیم فیت کدیم. از کلگی تشکری نیم که همونا رو برد د خانه خو، خلاصه یک چند دیر شاید عذاب شد یا نشد، به هر حال مو تشکری نیم. اونا را اجازه داد، مو د خانه فیت کدی. پس از مو همکاری بسیار زیاد هم کرد. بازم یک جهان تشکری نی. اینی دیگه مطمئن نه. خب. این دیگه قابل اعتباره دیگه که د خانه هر کس که بره فیت کنی دیگه هیچ مسئله نیه، مشکل پیش نمیه. باز گارنٹی هم داره، یعنی 6 ماه وارنٹی هم داره که هر قیتا که مسئله خراب شده، باز امزی دکان باید مو یک دیگه نو میتی میدی، اور می‌گیری باز نو. 6 ماه وارنٹی میدی، بالکل دیگه. آره. باز چاینا والیش که نه گارنٹی داره نه دیگه، باز چاینا والیش هم نیست. Made in Pakistan, made in Mariyabad, Mehrabad. مری‌آباد. باز اینی قوطی‌های از مویه، باز اینی. باز اینجی اینالی استاد، اگه خبر باشه، یک چند روز پیش بلدیش گفته یک مشکلات د بین مری‌آباد، یک بسیار کلان مشکله ایه. امی آو که میری خیلی سنگ داره خو، امی سنگ گرده که می‌گیره، یعنی می چی؟ همو که منه چای جوش که است فهمیده میشه، دیده قاف چای جوش چطور سفید میشه. باز این یک از خوبی اینالی کدام برمه را معلوم مونه که کدام برمه آوش قدر سنگ داره، کدامش کم سنگ داره. آره، خیر کنه، خب. مو اینو هم فهمیده، تمو جایی که ما فیت کده فهمیده که بلده زو کدام ماشین که زده شما فهمیده میشه؟ امور این دو رقم، یک رقمش که است استاد، امی یک سنسور که مو جور کده، سنسور که جور کده بله ازی فیت میشه. بازی امیر مورا امی سوزنای ازی ره مدتی چند روز بعد یا یک ماه بعد یا 2 ماه بعد یا 15 روز بعد سنگ می‌گرفت اینا را. اینا را، خب. آره. این سنسر است. این سنسر، این سنگ می‌گرفت. باز مو چیکار می‌کردی؟ این را باید دو رقم، یک رقم از قدیس خیر باز کنی یا هر قیتا که گرفت این را صاف کنی. اگر بعض موقع باز یک رقم دیگه زی هسته، دیگه تو حاجت نداره این واز کنی. خب. یعنی تو پوټه دیگه، این تمام محکمه. آره. بازی مورا خود از این صاف نه. از او خب، بلده ازوش هم جور ده که خود اتوماتیک صاف کنه. اتوماتیک صاف کنه. او چی رقم صاف کنه اتوماتیک؟ بازوش او توسط همزی داخل از یک سنسر فیت کده که مورا مو سنگا را از بلی ازی ها می‌کنه دیگه، یعنی عمریه. خب. باز این سیمای معمولی نیه، این سیمای خاصه دیگه، سیمای عام سیم نیه. چون عام سیم که است اگه د بین آو اگه بومنه، یک ماه بومنه دیگه یا از بین مره. مره. باز این سیمای معمولی نیه، سیمای هم چی رقم بگیم، هم گران قیمت. بسیار خاص است. بسیار خاصه دیگه، این سیمای معمولی نیه. باز این صرف اینی که است مره، اگر د بین اینا، د بین آو یک کرنٹ اگه بره، آو د بلیش ایله کنی، باز این سیم را هر رقم سیم نه، میس و هر چی باشه دی مخره بره. باز این نمیده بخوره. این خورده نمی‌تنه. خورده نمی‌تنه. همو که زنگ می‌زنه مخره. همو زنگ می‌زنه، نه این زنگ می‌زنه، نه این مخره. باز ما هر چیز امتحان کردیم، هر خانه که برد یک چیز امتحان فیت کردیم. آهن بردیم فیت کردیم، میس بردیم فیت کردیم، استیل بردیم فیت کردیم، ازی جواب نداد. قلع بردیم فیت کردیم، روی بردیم فیت کردیم، هر چیزی را بردیم بیشتر از یک ماه، 2 ماه کار نکرد. خب. باز اینمی نهاییشه که برده میره 3 ماه اشتیم، در خانه کار نکرده، باز تای تیزاب اشتیم، تای آب نمک اشتیم، باز ولتاژ خیلی زیاد داشته، مثلا ولتاژ برق خیلی زیاد داشته، بعد ای جواب میده. باز اینی که استه دیستی ولیش کمک ارزانه، این باید خودگان شی ماه یک دفعه تمیز کنه اگر غیتا گرفت. ما نمیگم ماه یک دفعه، بر ایره تا د خانه از ما که فعلا 3 ماه شده نگرفته. خب. 3 ماه کمتر میشه شاید. باز د خانه از من نگرفته. اما سر خرطار یعنی اینجی سر آو، یعنی برمی سر خرطار آو سینیه کمک نسبتا د دیگه برما خیلی سنگ قدر داره. سنگ قدر داره. باز یعنی اینجی ازی پیش که بود 15 روز مرفت تمیز می‌کردی، اینالی یک نیم ماه میشه خانه آقای گلزاری، یک نیم ماه میشه مو هنوز تمیز نکردیم. میچله درو. میچله. اینمزی آهن، اینمزی سنسور نو آورده دیگه. باز اونو میچله. باز او هم دیستی، خو دیست تمیز کنه. یعنی هنوز نم ده بلیز می‌کنه. باز مو قراره خانه از او تا آدمایی که او تو جایی که زود زود سنگ می‌گیره، اگر حرکت شی نمیشه، باز مو بلدیش هم سنسورایی که خودش تمیز مونه. خودش تمیز میشه. اتوماتیک. بله ازو چند خرچه مایه که دیگه خودش که تمیز مونه، بلده ازو تقریبا کم خرچه زیاد مایه، نسبتا به دیگهش کم خرچه زیاد. خب، خب. فرض مثال اگر فرض می‌گیریم اگه ای 2500 و 3000. 3000، آره، 500 گرانتر است. خودش صاف کده موره. خودش صاف نه. ولی ای مسته، او مسته. ای دیگه نمیه فرقش. خب. خب استاد، ای دیگه ای کار که شمو ضبطه مینجی مونین دیگه، ای کار شمو چند دیر میشه خودون شون دمی بخش کار مونین؟ ای والله می دکان که گرفتیم یا در این بخش اگر فکر کنیم ما از بله از اینا که کار نم خیلی سالا میشه، یعنی 4 سال پیش هم کار کردم، 4 سال که یک دکان گرفتم، باز اون زمان شرایط صحیح نبود، باز ما جمع کردم، باز بله ازی کار کردم. تا همی روز ما 4 سال میشه کار کردم. تازه این خالی بله ازی پروژکت کار کردم. نه، بیشتر که می کارای شمو که می الکترونیکس می کار مونی، چند سال میشه تجربه شما؟ زیاد میشه دیگه، بگم یک 10، 12، 13 سال میشه. منی الکترونیکس کار مونی. باز الکترونیک یک چیزی که دو در منی الکترونیک ما هزارها بخشه. آره. از یک بخش از این موری کودینگ. اصلی کار ای کودینگ ازیه. یعنی منی از اینا که مو میلی یک دانه چیپست ده، چیپ که به زبان سادگیش IC میگه، یعنی IC مثلا پروسیسور کامپیوتر. منی از اینا هر گوش یک دانه پروسیسوره. پروسیسور، درسته، پروسیسور کامپیوتر کلانتر، ای ریزتره، فرق نداره. خب. او هزارها کار می‌گیره، مو مثلا حساب که 10 کار از پیش می‌گیریم. خب. فرقش اینمیه که مو کار کم می‌گیریم، اونا کار زیاد می‌گیره. باز یعنی اصل کاره ایه که کودینگ ازی، منی ازی چی کود نوشته کده شی، چی رقم کده شی، چی فانکشن هایش داشت. اون فارموله از مسئله. تکنولوژی دیگه. باز ای از طریق از کودینگ کار نه. اگه مو می‌خوای ساده بر کار کنی، امکان نداره. مثلا در بله ازی یک دانه چیپ پیشته مو، بله ازی یک دانه چیپ پیشته که از طریق از چیپ. حالا می کیت که جور دین، ای بلده چیز است، مخصوصا امی را اگر توضیح بدین. ای کیت که استه، امی خیلی یا دیگه باید تکنولوژی باید توش بری. بله. باز د خانه خود من هسته. برق که موره مایه خاموش میشه، هرگز یه چیز اجازه نمیده. برق که خراب بایه، برق که ولتاژ خیلی کم بایه، ولتاژ خیلی زیاد بایه، شبیه مثل استابیلیزر، استابیلیزر کنترل نمیده ولی کنترل اجازه نمیده برق تیر شنه از همو قدر بیشتر زیادتر. یک مسئله دیگه که استه، قد بلده د موبایل یک دانه سافت‌ویر جور کده، اینستال کده د موبایل، یه طریق موبایل هم است، از قد موبایل هم کنکت میشه، باز از اینجا می‌تونی خاموش روشن کنی. خو تا شمو موبایل اپلیکیشن هم جور می‌تونی بلده؟ آره، موبایل اپلیکیشن هم جور نی، باز سافت‌ویر کامپیوتر هم جور نی. خب. که د کامپیوتر اینستال شده. دیوایس سافت‌ویر شی جور می‌تونی که سافت‌ویر جور. توسط ازو سافت‌ویر ایر کنترل کنی. آره، آره. باز ایرم می‌تونی، ایرم جور می‌تونی. کلا می‌تونی. یعنی اینجی دکان الکترونیک نیه، تکنولوژیه. تکنولوژی. یعنی نام شم الکین، نام آزرگی. نام آزرگی. الکین تکنولوژی. میڈ ان مهرآباد. آره، میڈ ان مهرآباد. این اگر استاد اگر نشان بدین، الکین، یک دنه الکین وطنی از مو د باین چیه؟ بالکل، نشان آزرگی د باین چیه؟ نشان آزرگی. نشان آزرگی. هر جا آزره ده هر سرزمین دنیا باشد، این نشان چیه. این مربوط ده این نیست که یک فرض کنیم آزره کویته مربوط باشه، یا آزره کانادا، یا آزره افغانستان، یا آزره استرالیا. این مربوط ده همه چیزی که آزره، این مربوط ده اویه. یعنی دکان آزرگیه، نامش هم آزرگیه، الکین تکنولوژیش که از گرفته شده. خو استاد، دیگه د بخش امزی تکنولوژی ازی پیش که استه مو ای رقم منه مری‌آباد یا منه بروری رقم نفر اوشنه کدین. دیگه شمو چی رقم می‌خواین که امی کار خوره یا امی هنر خوره د آینده نسل منتقل کنی که مطلب بچای دیگه بایه یاد بگیره، دمزی تکنولوژی لاین توخ کنی؟ یعنی ای کټه توره که شمو اینی قدر ای دیوایس را جور کنین بلده آو و دیگه دیوایس ها را درو بلدیش کار کده رین که بسیار کټه کار استه. ای چی رقم مونین شمو؟ ای والله ما میالی د بین از مو مردم آزره، الخصوص د بین از مو مردم آزره نبوده، نیسته. از بچگی بلده بچه های از مو تلقین میشه، یعنی گفته میشه که مو شمو نمی‌تنی، مو شمو ایر خارجی جور کده، ایر دیوایس را خارجی جور کده، ایر خارجی جور کده. یا میگه خیلی ها مایا میگه که میگه از چاینا آوردین. ما میگیم برار از ما، خوار از ما، مادر از ما، ای از چاینا نیسته. از 0 تا 100 فیصد چی، از 0 تا 100 فیصد علمی جور میشه. هیچ چیز از بیرون آورده نمیشه. از 0 تا 100 فیصد علمی جور میشه. باز ای از ریزگی ای مشکلات از مویه، ای مشکلات د بین کلا قوم از مو امی رقم استه. ای بسیار جای نگرانیه. مو یک بچه از مو چرا نمی‌تونه جور کنه؟ از ریزگی میگه که TV را خارجی جور کده، کامپیوتر را خارجی جور کده، پنکه را خارجی جور کده، ای را خارجی جور کده، او را خارجی جور کده. بس ذهن از اون خراب میوه، ای توانایی را از بچه های خو می‌گیری، میگه یکی از خارج جور کده، پس ما یه چیز نمی‌تونیم. الله که مو خراب هم شونه تو واپس امور جور لا نمیده. اشتباه نه، می‌تنی. ما این مالی استاد خبرم استه، شاید اگه خبر نیسته اینا خبر شون. ما نه درس خوندم، نه سواد درم، نه خو نوشته نمی‌تونم. باز اینجا نفر که مایه شماره تلفن می‌خوایه، میگم خود تو نوشته کو، خبر ندارم. ما این کار را خود یعنی در بلیش رفتم یا کتاب خواندم، در اینترنت رفتم یا از کسی پرسان کدم، یک چند مدت کلاس هم رفتم، در ایران بودم، کلاس هم رفتم، میر یاد گرفتم. و ای چون د بین از مو نبوده، ما مجبور بودم که باید یاد بگیریم، انتقال بدیم د مردم آزره خود. چرا باید مردم آزره ازی پسماندگی باشه؟ یعنی هر چیزی که مو جور نی موری د پیش کس دیگه ایسته میشی. آره. هر چیزی که مو جور نی موری د پیش کس دیگه ایسته میشی. تو بیا بلدیز مو اینی کارو، تو بلدیز مو یک دانه حتی که یک موبایل که یک ریزه چیپ شم خراب شونه، مور د بازار جور مونی. د بازار. چرا باید مو؟ چرا مو اعتبار نداره بله دیگه که مطلب مو کار می‌تونی. چرا که مو از ریزگی مو اجازه نمیده، نه؟ از ریزگی مو اجازه تو کار نمی‌تونی. نمی‌تونی. این خارجی جور کده، فلان جور کده. با ما می‌تونیم، چرا نمی‌تونیم؟ پدر از این می‌تونیم، خو چیزی نیه، چرا نمی‌تونیم؟ پدر از این ما می‌تونیم. یعنی اینمی دیوایس آو که ما جور کدیم، ای سه رقم. یک رقم استه که از بیرون آو را کش نه، پمپ وقتی آو ختم شد خاموش مونه. یک رقم دیگه که استه از بیرون کش نه، اول مونه ټانکی پشت بام را اور پر نه. اور پر مونه. از او باز او که پر شد، مفهمه که پر شد، باز شیرای خو مره شیر بال را بند نه، شیر تیلور واز نه، بین او زیرزمینی را اینه، او که بین اولی داره، این را اینه. باز او که پر شد، هر دو شیر را بند نه، پمپ را خاموش نکنه، یا آو بین یعنی یک چقه آو هم ضایع نمیشه. یعنی آو، یعنی 5 سال دیگه اگه خدا نخواسته می دخم بی‌آوی پیش بایه، 5 سال دیگه مو شمو از خون بارزشتر آو، از خون خو بارزشتر باید بدیم. یعنی والا باید بدیم. متاسفانه در خیلی جاها که استه یا بدبختانه یا رقم که بگی آو می دخم رئیه، کس نیه که بگی قارش بنده که بگی. یعنی ما یعنی میلیون ها، یعنی لک ها بلیزی خرچه کدیم، لک ها بلیزی خرچه کدیم که یعنی مو مردم حداقل امزی کمی کم باید استعمال کنیم، کمی کم استعمال کنیم.